بزم شاعری انٹرنیشنل گروپ دے کل ممبران کوں قمر عباس دا سلام۔ محترمہ فضہ بتول صاحبہ دا ٻہوں مشکور ہاں کہ انہاں ساکوں ݙوجھی دفعہ اپݨے آن لائن مشاعرے تے یاد کیتے۔ تاں انہاں دی گوش گزار ہک چند قطعات کہ دل وی رسم و رواج نہیں سمجھا، عشق ساݙا سماج نہیں سمجھا۔ اساں سمجھے مزاج ہر کہیں دا، کوئی وی ساݙا مزاج نہیں سمجھا۔ اور ساݙے پاسے حضور ݙیہدا ہے، ڈھیر تھوڑا ضرور ݙیہدا ہے۔ ذات پاتاں دی ڳالھ نہیں ہوندی، ݙیکھݨ آلا شعور ݙیہدا ہے۔ اور اڄ وقت ہے، وقت دے ماریاں کوں ذرا سکھ دا ساہ تاں پاوݨ ݙے۔ سدا وقت ایویں نہیں رہ ونڄݨا، مایوسیاں دا سجھ لاہوݨ ݙے۔ اور جیندی دید کوں قمر سکدے ہیں، اوکوں رخ توں پردہ چاوݨ ݙے۔ تیݙے کولوں پچھسوں مونجھ ولا، ساݙے سر دے سئیں کوں آوݨ ݙے۔ اور غزل دے چند اشعار کہ سمجھ نی آندی جو کیڑھی ڳالھوں طبیب چپ اے، عجیب چپ اے۔ سڄݨ دو ݙیکھاں تاں ایویں لڳدے حبیب چپ اے، عجیب چپ اے۔ عجیب حالت اے دل دی یارو، عجیب ذہن اچ خیال گھمدن۔ عجیب منظر ہے سر نگوں ہے، رقیب چپ اے، عجیب چپ اے۔ اور اساں کوئی محنت تے گھٹ نی کیتی، اساݙے ہتھاں تے چھالے ݙیکھاں۔ پتہ نی ساݙا کیوں اللہ ڄاݨے، نصیب چپ اے، عجیب چپ اے۔ اور توݨیں جو جتنے ستم تے کیتن، ولا وی ݙیکھاں او مسکراندے۔ توݨیں جو جتنے ستم تے کیتن، ولا وی ݙیکھاں او مسکراندے۔ فقط او تیݙی خوشی دے کیتے، رقیب چپ اے، عجیب چپ اے۔ اور جو حق دی راہ تے ہا ٹردا قمر، جو حق الاوݨ توں ݙردا نہ ہا، او کئی ݙینہاں توں الیندا کینی، عجیب چپ اے، عجیب چپ اے۔ ٻئی غزل دے چند اشعار کہ سڄاݨی تیݙی مونجھ وچ ݙساویں ہا میں کیا کراں، یا دل دے نال لڑ پواں یا اکھ توں ہنج روا کراں۔ توں جان توں عزیز ہیں میکوں، میݙا توں دلربا۔ توں آپ ݙس میں خود کنوں کیویں تیکوں جدا کراں۔ اور ہے دل دی ہئی واسطہ حبیب دا، کرم کما خدا ایہو۔ ہے دل دی خواہش حاضری میں ونڄ کے کربلا کراں۔ اور توں اپݨے ایں محتاج کوں کہیں دا نہ محتاج کر۔ منگاں میں تیݙے در کنوں نہ در پدر پھرا کراں۔ اور او روز آہدا ہے میکوں توں یار بے وفا ہیویں۔ میں دل تاں ݙے ݙتے قمر، میں اور کیا وفا کراں۔ اور جوں جوں زندگی گزردی ویندی ہے، مونجھ دلبر دی مردی ویندی ہے۔ ونڄ کے لڳسی کݙہیں کنارے تے، ٻیڑی آسیں دی تردی ویندی ہے۔ اور وقت ولے ݙتن غریبی دے، یار یاری نی تردی ویندی ہے۔ ورد صلی اللہ پکایا می، یار زندگی سنوردی ویندی ہے۔ بہت شکریہ۔